انما مثل الحیاة الدنیا کماء انزلناه من السماء فاختلط به نبات الارض مما یأکل الناس والانعام حتى إذا أخذت الأرض زخرفها وزينت وظن أهلها أنهم قادرون عليها أتاها أمرنا ليلا أو نهارا فجعلناها حصيدا كأن لم تغن بالأمس كذلك نفصل الآيات لقوم يتفكرون. والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑایانی بلوچ راج ءِ سولیں بچ ءُ شاہی تبیں مات ءُ گوہار چک ءُ اولاد۔ اے دنیا ءِ زندگی ءُ دنیا ءِ چست ءُ ایر ءُ دنیا ءِ جہل برز، وقتی کہ شما انسانان سکی گی فریاد کنت، وقتی کہ سکیا اللہ دور کن بے حال بیت، ایوکا بے حال نہ بیت چہ سکی کہ شما سرا گوستہ، چہ اللہ ءِ جندا بے حال، چہ اللہ ءِ نعمتاں بے حال بیت۔ گڑا بزانت کہ دنیا ءِ وتی جند ءِ حقیقت ءُ حالت چی؟ انما مثل الحیاة الدنیا، اے دنیا ءِ زندگی ءُ اشی ہستیانی مثال چی ءِ پیما؟ کماء انزلناه من السماء، چو آپے کہ اللہ فرمانے کہ من چہ آسمان ءَ ایر ریچاں، یعنی ہورے کہ من اللہ آرا گواریناں۔ اللہ ءِ گورتگین ءُ گوارینتگین ہورانا اللہ ءَ یک جانے ءُ یک توانے ءُ یک خاصیتے داتہ کہ از زمین ءِ سرا وقتی کہ کایاں، زمین ءُ آپ کہ ہور بنت، اللہ ءِ قدرتانی دگہ پیمیں ندارہ ءُ منظر دیما کایاں۔ فاختلط به نبات الارض، گڑا ہمے ہور، ہمے آپ کہ چہ اللہ ءِ حکم ءَ گواری، اے ہمے زمین ءِ تہا ہور بنت گوں ہما چیزانی تومکاں کہ انسانانی ءُ حیوانانی وردن ءُ روزی ہما چیز اللہ ءَ جوڑ کرتگ۔ چہ اے دانگ ءُ اے جر ءُ بوچ ءُ اے کاہ ءُ بوچ ءُ اے درہچ ءُ دار، اے نیوگ ءُ فصل، اے تمام ہنچیں چیزاں کہ اشاں انسان ہم وراں، حیوان شاں۔ اے ہور بنت گوں ہمشانی توما۔ آپ ءُ توم ءُ ہاک اے سئیں یک جاہ بنت ءُ یک انجامے چہ ادا دیما کیت۔ انجام اول اے بی کہ حتی اذا اخذت الارض زخرفها، اول زمین وتی یک جلوناکی ءُ یک زیبناکی ءُ ڈولداری زوری۔ زمین رنگ۔ ہمے تجک ءُ تومک وقتی کہ ردان بنت، توم تج بنت ءُ تج پدا در کاینت ءُ پہ ہیت ءُ پہ کاہ رسگ ءَ بنت۔ وزینت، ہمے وقتا پدا ہمے زمین گوں ہمے کشارا عجیبیں تامے دات، عجیبیں زینتے ءُ خوبصورتی ءُ شررنگی ءُ ڈولداری یے چہ اشی دیما کیت۔ ءُ اے فصل ءُ اے کشار ءُ اے جر ءُ بوچ ءُ اے درہچ ءُ دار ءُ اے تہر تہر ءُ قسمہ قسمیں پل ءُ بہار، اے وقتی کہ شر ردنت ءُ جلوناک بنت، ظن اهلها انهم قادرون علیها۔ ءُ ہمے وقتا گڑا اے دہقانکار ءُ اے زمیندار ءُ اے واجہ کار کہ وقت انتظار بوتگ انت و پہ وتی منا یک دعائے و تمنائے اللہ ءِ دربار ءَ لوٹتگش کہ ہوری بگواریت و اے آیانی زمین نمبی و ہیسی بزوریت و چہ آیاں اللہ پاک آیاں فصلے و کشارے بدنت۔ چہ ہما جر و بوچ کہ جنگل و گیابان ءَ ردنت، تل و کشگ و کوران و ڈن و میدان ءَ، یا ہما چیز کہ انسانش پہ وتی دست ءَ کشی۔ نوں وقتی کہ اے نوبت کیت، مردم ہمے گمان کنگ ءَ بنت نوں کہ انہم قادرین علیہا، کہ بس نوں مئے کار بو، نوں مال مئے دست ءَ ایں، نوں فصل مئے دست ءَ ایں۔ چہ مچانی بی، چہ درہچانی بی، چہ آئی گلہ و آئی ایدگہ میتاپیں کشار ببا۔ وظن اہلها انہم قادرون علیہا۔ و آیانی واہند ہمے خیال کنن کہ نوں ما بس مرچی باندا ہر وقتے کہ وتی کشارا برونیں، مئے کار بوتہ۔ ہمے حالت تہا کہ زمین ڈولدار، جلوناک، براہدار و زمیندار گل و شات و مطمئن کہ بس نوں مئے کار برابر ایں، اتاها امرنا لیلا او نہارا۔ پہ ناڈاہی و ناگتی مئے حکمے کیت ہمے فصل و کشار سرا، چہ شپے ببی یا روچے۔ منی حکم شپے بی یا روچے بی۔ فجعلناها حصیدا۔ گڑا ما اے سبز و آباد و اے رستگیں فصل و اے گلہ و اے جوا و اے برنجا و اے شالیزارا و اے تمام چیزاں ہنچ کنیں کہ گوشے رتا، ہچی نیدا۔ انچوشیں کہ بزاں آئی رون و موش بوت و شو خلاص۔ کأن لم تغن بالأمس، انچو کہ گوشے زی ادا یک چیزے نبوتہ کہ در دیما۔ زی ادا ہچ چیزے نبوتہ۔ انچو کہ اے 4-5 ماہ چہ ہورے گوارگ و اے فصل و اے کشار ردگ بگر تاں کہ آئی رسگ چنکہ وقت گوستا، چہ آئی پیسر چون بوتہ گوشے ہما زمین سیرگیں ڈن۔ تئی ہما کشتگیں ملک ءِ ہشکیں پلار کپتگ انت و ہما ہشکیں پلنگ کہ تئی ننگار ءِ پد و رندانی سبب ءَ پش کپتگ انت۔ كذلك نفصل الآيات۔ اللہ فرمانے کہ ہمے پیما ما وتی نشانیاں تلپچ و تالان بیان کنان و پیش داران مردمانا، بلے ہر کس ءَ نا، لقوم یتفکرون۔ مئے اے آیت اے پیم گوں تلپچی و تالانی ءَ فائدے دینت ہما قومانا کہ آ فکر کننت، حقیقت ءَ زاننت کہ ما و محتاج ایں۔ ہر حالت ءَ ہر چیز کیت چہ اللہ ءِ گنجانی تہا کیت و ما وروک و ریچوک ایں، مئے حیثیت چی ایں کہ ما اے ٹال کنیں کہ نوں مئے کار برابر بوتا، مارا نوں کس ہچ کرت نہ کن۔ نہ، ما بے وس ایں، ما محتاج ایں۔ تاکہ اللہ ہچی مکن، گوں ما ہچ چیز نہ بی۔ و مارا ہر چی بی چہ اللہ جانب، چہ اللہ۔ آ بنت فکر کنوکیں قوم۔ و اے پیمیں پنت و آیت نفع دینت و فائدہ دینت ہنچیں مردمانا۔ و پدا اے بنی آدم، واللہ یدعو الی دار السلام۔ شمارا اللہ توار بجنت۔ شمارا اللہ لوٹیت پہ سلامتی ہنکین و لوگ جاہا۔ کہ اودا نہ غم ہست، نہ درد ہست، نہ پیری ہست، نہ نقصان ہست، نہ بیماری و پریشانی ہست، نہ وتی کس و عزیزانی جدائی غم و فکری ہست۔ چہ اے چیزاں ہچ نہیں۔ ہما لوگ گورا اللہ شمارا توار بجنت۔ مشی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مثال دات کہ یک مزنیں مردمے وتی یک جاگہے سرے شوکیں لوگی بندی۔ پدا وتی اے لوگے تہا یک ٹوہیں مہمانی یے انتظام۔ بند و بوج کا مزنیں یک شیکنے، مزنیں پرزونگی چیر گیجی پریں چہ ہر قسمیں نیوہ وردن و چہ ہر قسمیں تامدار و وشتامیں چیزاں۔ پدا قاصدی دیم دن کہ برو تمام مہلوک ہر کس پدین بگندے توارش کن و بیارش۔ قاصد در کہ توار کن کہ واجہ ادا پریں پرزونگی ہست، قسمہ قسمیں نعمت ہست۔ بیا ورے، برو وتی راہ بگے۔ کسی کیت، کسی نہ۔ فرمان کن کہ اللہ ذات انت اے مہمانی جوڑ کن۔ اللہ قاصد انت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ و آ دعوت اسلام دعوت انت کہ اللہ آئی سرا وتی رسول دیم داتا۔ و رسول صلی اللہ علیہ وسلم تمام بنی نوع انسان را حتی کہ چہ وتی وہد و زمانگا ہزاراں سال و رند ہم اللہ ءِ رسول توار ہستے پہ ہمے پر زور و شکیں طرفا۔ لہتے قبول کن، لہتے قبول نہ کن۔ آ کہ قبول کن، آ اللہ ءِ نعمتانی حقدار با، آ کہ قبول نہ کن، آئی سر پہ ویرانگیں جہنم کن۔ ویہدی من یشاء الی صراط۔ و اللہ ءِ ذات انت کہ رہشونی کنت ہر کسا کہ اللہ ءِ جند بلوٹی پہ راستیں راہ۔ ہر کس پہ وتی دل ءِ میلا اگر خوش اتے، گڑا ابو جہل اے پیمیں معمولی مردمے نہ ات کہ سری پہ دوزخا بکپی و حضرت بلال رضی اللہ عنہ و آئی پیمیں غریب و نزور پہ مردمانی سر پہ جنتا بکپی تو جنت سردار۔ اے اللہ ءِ فیصلہ و انسان ہمیشہ وتی حاجت ءَ پیش بداریت و اے بزانت کہ آئی دنیا و اے دنیا ءِ ڈولداری درا چہ اللہ ءِ طرف آیاں و اے تہ ہما وقتی گناہی پشت کپت کہ اللہ و اگر قرار ببیت کہ آ پہ اللہ ءِ نافرمانی ءَ دنیا ءِ تہا پہ وت نام و نمود و اثر و جاہ و مقام پیدا بکنت، گڑا اللہ اے نعمتانی پچ گرگ ءَ دیر نہ کنت۔ بہترے کہ انسان ءَ را آخرت ءِ فکر۔